پسي ڏونگر ڏوهه، چم هلڻ ۾ هيڻي وهين. لانچي لڪ لطيف چئي، پٺيء ڪيچن ڪوهه. پڇي پورج سسئي بلوچاڻي باهه. ان وڙاء تي ور جي آسر هڏ ملاهه. جو اکيون اوڏو آهه، سو پرين پرانهون م چئو. اي آري ڄام جي ٻانهي، متان ڏونگر ڏسي هلڻ ۾ هيڻي ٿي. سندرو ٻڌي پختو ارادو ڪري همت ڪري ڪيچن جي ڪڍ ڪاهي پئو. سندرو ٻڌي پختو ارادو ڪري همت ڪري ڪيچن جي ڪڍ ڪاهي پئو. پڇي پورج ان ڏانهن وڃج سسئي، ائين نه ٿئي ته تون بلوچاڻي باهه يعني انهن جي پيار ۾ ڪا تياري نه ڪرين، جلدي وڃڻ ڪري ڪنهن غلط رستي تي ڀٽڪي وڃين. عشق به ڪر، خوش به ڪر. ان وڙاء تي لاتعداد خوبين واري ور مان آسرو هرگز نه لاهج، جيڪو اکين کان اوڏو آهي، ويجهو آهي، ان پرينء کي پري وارو نه چئو. اکين کان اوڏو شيخ اياز به استعمال ڪيو آهي. سنڌڙي شاهه لطيف جي لهر نه ڪو لوڏو، اکين کان اوڏو مون کي منهنجو ڀٽ ڌڻي. اکين کان اوڏو، نظر کان ويجهو. انسان جڏهن ڪنهن شيء ڏانهن تڪي ٿو ته اکين کان ان شيء تائين پهچڻ لاء نظر ڊوڙي ٿي. ان ڊوڙ جي شروعات کان به پرين ويجهو آهي. ان شروعات کان اڳ ڪا به شيء ڪونهي، پر پرين آهي. هونء به پرين هر ان جاء تي آهي جتي ڪجهه به ڪونهي ۽ جتي پرين آهي اتي ڪا شيء رهڻي به ڪونهي. پري ڀڄي وڃڻي آهي. تنهنڪري جتي پرين آهي اتي به ڪجهه ڪونهي ۽ جتي ڪجهه به ڪونهي اتي پرين آهي.